مجيري، سمجهان ٿو ته ڏڪار اسان جو سر کڻندو. هيل به برسات ڪونه پئي. ڳالهه ٻڌ، برسات پوي يا نه پوي، پر مان توکان پنهنجا 3000 ڳڻي ڳڻي وٺندس. آفيسر، توهان ئي فيصلو ڪيو. برسات به نه پوي، ٻني ۾ هڪڙو سلو به سائو نه ٿئي ته پوء مان ڪٿان پئسا ڏيندس؟ سومر جيڪڏهن برسات پوي ها ته توهان ٻيڻ ڪمايو. نفعو نقصان اهو واپار جو حصو آهي. سومر مان مجيري جو پاسو ڪونه ٿو وٺان پر مان حق جي ڳالهه ٿو ڪيان. ڪئي ته حق جي ڳالهه اٿو پر هڙ ۾ هوندو ته ڪجهه ڏيندس نه مان. بابا هاڻي هيئن ڪجانء جو رانجهن جون ٻڪريون کپائجان. مجيري تنهنجو مطلب آ جيڪي گهر ۾ ٿوري گهڻي عزت آهي اها به منهنجي ختم ٿي وڃي. بابا ان ۾ منهنجو ڏوهه ته ڪونهي نه. بابا تنهنجو ڏوهه ناهي پر مون کي پنهنجي لالچ مرايو پر الله مالڪ آ ڏئي ويندومانء. مجيري مون کي اهو ٻڌاء ته هتان ڪو بيراج ڪونهي ڇا؟ جتان پاڻي اچي ۽ توهان جون سڀئي زمينون آباد ٿين. بابا جيڪڏهن بيراج جو پاڻي اچي نه ته اسان جون جيڪي زمينون آهن نه بابا سون اپائن سون پر ڏک ان ڳالهه جو آهي ته پاڻي اچي ته اچي ڪٿان هتان بيراج جيڪو آهي نه ڏهه 15 ميل پري آ ۽ ٻيو چون ٿا ته توهان جون زمينون جيڪي آهن اهي مٿي آهن بيراج جو پاڻي انهن تي ڪونه چڙهندو. ڀلي پاڻي زمينن ۾ نه اچي پر نالي ذريعي پاڻي هيستائين ته پڄي سگهي ٿو. ان کان پوء اسان ان ۾ نار هڻي يا مشنون هڻي اهو پاڻي زمينن تائين پاڻ پڄائينداسين. جنهن کي اسان وونٽ ڏيندا آهيون نه ان کي چيوسين پر ان چيو ته بابا جيڪڏهن اهڙي ڳالهه هجي ها ته مان پنهنجي زمين لاء نالو نه کوٽرايان ها. هن بابا اسان کي اهو چئي ۽ موٽائي ڇڏيو، چي اهو ناممڪن آهي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.